اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ آئون آهيان سائره سومرو. ۽ مان آهيان سيد سميع شيرازي. سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائين تي. Peoples party chairman Bilawal Bhutto Zardari چيو آهي ته جنگ کٽڻ کان پوء پاڪستان جو مقام دنيا جي سامهون آهي، مودي منهن لڪائيندو ٿو وتي، ڀارت ڪنهن سان ڳالهائيندو، آمريڪا ۽ ٻيا ملڪ ياد ڏياريندا ته ست جهاز ڪيرايا هئا، مودي سرڪار جنگ به هارائي ۽ هاڻي سازش به، آزاد ڪشمير جي وزيراعظم جي حلف برداري تقريب کي خطاب ڪندي بلاول ڀٽو زرداري چيو ته آزاد ڪشمير جي ڪٺپتلي وزيراعظم کي گهر ڀيڙو ڪري ڇڏيو آهي، بند ڪمرن ۾ ويهي آزاد ڪشمير جي حڪومت نه هلائينداسين، هاڻي مظفر آباد ۾ عوام جو نمائنده فيصل راٺوڙ آهي، آزاد ڪشمير ۾ ٻه ڀيرا پيپلز پارٽي جي مينڊيٽ تي ڌاڙو هنيو ويو، بينظير ڀٽو جو عدالتي قتل ڪري سمجهيو ويو ته پيپلز پارٽي ختم ٿي وئي. آزاد ڪشمير جي نئين چونڊيل وزيراعظم فيصل راٺوڙ حلف کڻي ورتو، آزاد ڪشمير اسيمبلي جي اسپيڪر وزيراعظم کي عهدي جو حلف کڻايو، تقريب ۾ peoples party chairman Bilawal Bhutto Zardari, مرڪزي اڳواڻ فريال ٽالپر، اسيمبلي ميمبر، سول ۽ عسڪري عملدار شريڪ، گلگت بلتستان جي گورنر ۽ ڪي پي ڪي جي گورنر جي به شرڪت، نئين چونڊيل وزيراعظم فيصل راٺوڙ تقريب کي خطاب ڪندي چيو آهي ته آصف علي زرداري، بلاول ڀٽو زرداري ۽ فريال ٽالپر جو ذميواري ڏيڻ تي ٿورائتو آهيان، جانين جون قربانيون ڏئي اسان جو دفاع ڪرڻ تي پاڪ فوج کي خراج تحسين پيش ڪريان ٿو. ڪي پي ڪي ۾ سيڪيورٽي فورسز جون ڪارروايون، 15 دهشتگرد مارجي ويا، ڪلاچي ۽ دتا خيل وارن علائقن ۾ خارجين جي موجودگي جي اطلاع تي آپريشن، ڪلاچي ۾ مارجي ويل دهشتگردن ۾ سندن ڪمانڊر عالم مسعود به شامل، وزيراعظم شهباز شريف پاران ڪامياب ڪارروائي تي سيڪيورٽي فورسز کي خراج تحسين پيش، شهباز شريف چيو آهي ته سيڪيورٽي فورسز وڏيون ڪاميابيون حاصل ڪري رهي آهي، دهشتگردن جي مڪمل خاتمي تائين آپريشن جاري رهندو. سنڌ حڪومت طرفان ڪراچي ۾ ايندڙ هفتي کان ڊبل ڊيڪر ۽ نئين اي وي بسون هلائڻ جو فيصلو، سنڌ جي ٻين ضلعن ۾ پيپلز بس سروس جا نوان روٽ به شروع ڪرڻ جو اعلان، سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ جي صدارت هيٺ اجلاس، سيڪريٽري ٽرانسپورٽ اسد ضامن، ڪنور نظام ڀٽو، فواد غفار سومرو ۽ ٻين جي شرڪت، سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ کي yellow line B R T ۽ red line B R T جي ترقياتي ڪمن بابت بريفنگ، شرجيل انعام ميمڻ چيو آهي ته اميد آهي ته ايندڙ هفتي ڊبل ڊيڪر ۽ اي وي بسون ڪراچي پهچي وينديون، ڪراچي جي عوام لاء ڊبل ڊيڪر روٽ شروع ڪرڻ سان گڏ اي وي بسن جا نوان روٽ به شروع ڪرڻ وڃون پيا. Naushahro Feroze police M N A Zulfiqar Behan جي گهر ۾ لڳل ڌاڙي جي گرفتار جوابدار کي ميڊيا اڳيان پيش ڪري ڇڏيو. S S P Naushahro Feroze Rohal Khoso چيو آهي ته ذوالفقار بيهڻ جي گهر مان لڳل ڌاڙي ۾ جيسل بلوچ گينگ ملوث آهي، پنجاب جي علائقي جهنگ مان جوابدار عثمان سيال کي حراست ۾ ورتو ويو آهي، ٻين جي جوابدارن جي گرفتاري لاء ڇاپا هنيا پيا وڃن، گرفتار جوابدار وٽان 53 لک رپيا روڪ رقم ۽ 120 تولا سون هٿ ڪيو آهي. سنڌ جي مختلف علائقن ۾ عورت سميت ٽي ڄڻا قتل، جيڪب آباد ڀرسان مڙس گهرو اڻبت تان گهرواري کي قتل ڪري ڇڏيو، ڳوٺ نوازو جاگير ۾ جوابدار راشد گورشاڻي پنهنجي زال حسنا کي بيدردي سان قتل ڪري فرار، سيوهڻ ويجهو جتوئي ۽ ونجوٿا ڌرين ۾ زمين جي مالڪي تان هلندڙ تڪرار تيز فائرنگ ۾ شهاب الدين عرف ڇٽو جتوئي مارجي ويو، پنجوتا ڌر جا ٽي ڄڻا زخمي، ڪرمپور ويجهو ڀيا برادري جي ٻن ڌرين ۾ مڇي مارڻ تان جهيڙو، هڪ قتل، دراني مهر ٿاڻي جي حد ڳوٺ گائي خان ڀيو ۾ جهيڙي ۾ يار محمد ڀيو مارجي ويو، شبير ڀيو ۽ سونو ڀيو سميت چار ڄڻا زخمي ٿي پيا. ميرپور ماٿيلو ۾ بااثر پنهنجي عدالت لڳائي ڇڏي، چوري جي الزام هيٺ ٻن نوجوانن کي گارڊن ۾ ٽنگي تشدد، وڊيو سوشل ميڊيا تي وائرل ٿي وئي، عيدگاهه روڊ تي شادي هال جي مالڪ ٻن نوجوانن ناصر شيخ ۽ غلام علي کي گارڊن ۾ لٽڪائي وحشياڻي تشدد جو نشانو بڻايو، شادي هال جي مالڪ نديم قريشي جو چوڻ آهي ته جوابدارن چوري ڪئي هئي، پوليس جو چوڻ آهي ته شادي هال مالڪ نديم قريشي کي گرفتار ڪيو آهي. شهدادپور ۾ پوليس تحويل دوران فوت ٿيل استاد عزيز جکرو جي قتل ڪيس جي جوابدارن جو وڌيڪ ٽن ڏينهن جو رمانڊ منظور، ايف I اي گرفتار جوابدارن رفيق اڄڻ ۽ نور علي لاکو کي ايڊيشنل سيشن جج جي ڪورٽ ۾ پيش ڪيو، عدالت ٻنهي جوابدارن کي وڌيڪ ٽن ڏينهن جي رمانڊ تي ايف I اي حوالي ڪري ڇڏيو.